سید الابرار دی واری آئی ہے، احمد مختار دی واری آئی ہے۔ مل کے آکھو، جݙݨ مدینے والے محمد یار دی واری آئی ہے۔ بولے اللہ سئیں فرمائے، یا ایھا الذین آمنوا، ایں سوہݨے دی امت کوں آکھیس، اے ایمان والیو، اچا ٻولو، اے ایمان والیو۔ آواز آئی، مولا وچ گناہگار وی ہن، بدکار وی ہن، سیاہکار وی ہن۔ رب جواب ݙتا، لوگو، گناہگاراں دی بدکاری ݙیکھاں یا محمد دی یاری؟ اچا آکھو سبحان۔ اللہ فرمیندے، الذین اسرفوا علی انفسہم، رب آہدے جنہاں بندیاں اپݨیاں جاناں اتے ظلم کیتن، اپݨے آپ کوں ہلاکت اچ پا ٻیٹھن، وݙے وݙے جرم کیتے نے، وݙے وݙے گناہ کیتے نے، اتنے جرم گناہ دیاں ڳنڈھڑیاں نی چودیاں۔ رب آہدے جیڑھے وݙے مجرم ہن، وݙے گناہگار ہن، انہاں میݙیاں کوں آکھ۔ اچا ٻولو، انہاں نیکوکاراں کوں آکھیا نا میݙے، تاں آکھو ہا بندے جو نیک ہن۔ قرآن آہدے بندے گناہگار ہن، اوندی محبت ݙیکھو، آہدے انہاں میݙیاں کوں آکھ۔ عرض کیتی، مولا گناہگار ہن، سیاہکار ہن، بڑے بڑے بدکار ہن۔ اوݙوں جواب ملدے، او لوگو، انہاں گناہگاراں دے منہ مکالے کوں ݙیکھاں یا محمد کملی والے کوں ݙیکھاں؟ رب آہدے انہاں دی بدکاری ݙیکھاں یا مدینے والے دی یاری ݙیکھاں؟ اچا آکھو سبحان۔ او ڳالھ سݨو، اڄ کل کیڑھی فصل ہے؟ باڑ ہے نا۔ تے جیڑھی فصل کٹی آوے، او کیڑھی آئی؟ گندم۔ واڑاں دے وچ یا کݨک دے وچ بھوکل وی کھڑے، ٻٹو، راڑی، کنڈیر، تندولا، خود رو کتنے ٻوٹیاں کھڑے ہن۔ لیکن کھاد ودا سٹیندے واڑاں دے وچ۔ بھوکل کوں وی کھاد مل ڳئی ہے، تندولے کوں وی۔ تے بھوکل کھڑا آہدے کݨک ہوݨی کݨک اے، میکوں کھاد ݙتی ویندے۔ کݨک آکھیا، بھوکل کوں شرم کر، حیا کر، کھاد لائی اس میکوں، میݙا صدقہ لڳ ڳئی ہے۔ میکوں کھاد لڳی ہے، پاݨی میکوں لیس، میݙے صدقے تیکوں لڳ ڳئے۔ ہے یا کائنی؟ ٻیا بھوکل کھڑے تھیا سڑک دے اتے، کندھی آلے سڑک دے، سکا سڑیا۔ اے رو رو تے کھڑا آہدے کݨک آلے کوں، واڑاں آلے کوں، اوئے توں اٹرا پھٹرا، تر و تازہ، موٹا تازہ، میݙی حالت کائنی، ݙیکھ میکوں، میں سکا سڑیا۔ اے واڑاں آلا بھوکل پیا آہدے، اوئے ڳالھ سݨ، توں کھڑے کلہا، تساں کھڑے وے کلہے، اساں کھڑے ہیں رلے۔ اچا ٻولو، اساں کھڑے ہیں، کلہا کھڑے ہیں، اساں رلے کھڑے ہیں۔ آکھو جیڑھے رلے کھڑے ہیں نا، کھاد وی ملدی پئی ہے۔ اچا ٻولو خوراک وی، اچا ٻولو خوراک وی۔ ول ول ونڈارا وی تھیندے۔ جݙݨ ڄٹ ݙاتری گھتیندن، تھریشل دے وچ گھتیسن۔ آکھو ول جیلے تھریشل چلدی ہے، اوں ویلے بھوکل ہوریں وکھرے، ٻٹو ہوریں وکھرے، تندولے ہوریں وکھرے۔ آکھو روں تے توڑی وکھری، داݨے وکھرے۔ بلا تشبیہ و تمثیل، اللہ فرمیندے، ایں کائنات اچ یکیاں کوں کھویندا پیاں، ݙیندا پیاں، پرورش کریندا پیاں، پر محمد دے صدقے کریندا۔ رب دے یار دا صدقہ۔ اے عقیدہ رکھو، تہاکوں میکوں جو کجھ ملدا پئے مدینے والے دا صدقہ ملدا، سید المرسلین دے صدقے پیا ملدا۔ تے اللہ فرمیندے، قیامت والے ݙیہاڑے جݙݨ حساب دی تھریشل گھتیساں، حساب والی تھریشل چلیساں، مالک فرمیندے، اوں ݙیہاڑے نکھیڑا کریساں، ونڈ کریساں، بے ایمان وکھرے تے محمد دے غلام۔